ازي كل عينة حبريتات اترخبلو عداقة مقاليو انكو عدحنا متاخم لما عنتي على 10 شعنته ورحت شعنته بتشي 10 شوعتي عام تمرت سولس معلتي بحدش تطبص واغا تمليسه مصيني سيمينتو لنغركم لما عنتي واغا ايتامني اسكع موداتات تخاتاتلو لايك شير سبسكرايب غاركم لك يترسعوا لايكنا حدا شحكاتنيو قديتا مالتيو اذا صبصاب زن مقرا بزح لعل تحت سللو كلكم بتخالكم متن حدا شح لايك نكاتي كلكم لايك غورو شعنت شحن كنات لله 300 سواتنا نقري تقولي لكم سبسكرايب ليغورم تعليهم ساعات حتى نعقتهم تقمسك على خونه درس كلكم سبسكرايب غور مالتيو بزح وقع كيبزحخو قطعنا بروجرامي كحلف في خزي نقص سلازي كاو تندينو واقعنا نجمر تندينو نا تركي كبعل شمونتا كساو 16 للو حدا بحدا نرينا مالتيو اواش تدليت عليهم ويدما ناوش تعديت عليهم جن بوشت مسمر طيقوني وش ناوش تعدي تجوزو تدليت عليهم مالتيو سلازي كل سبب تقوموا ترك سلخونه كبعل شمونتا جميره من نجار قصلي مالتيو سلازي بعل شمونتا او ساعات تندينو نا تركي شمونتا 10 እናት ይርከም شمونتا ميتي 10 مالتيو بعل 10 للا 1220 እናት ይርከም بعل 10 1220 እናት ይርከም بعل 12 ድማ 1720 እናት ይርከም بعل 12 1720 بعل 14 ድማ 2410 እናት ይርከም بعل 14 2410 بعل 16 ድማ ናሞዳታ 3110 እናት ይርከም ማለትዩ بعل 16 ናሞዳታ 3100 እስካብ 3110 قبل الواقع نترك حزو مالتيو سلازي حدا بحدا للواقع نالو معنتيو كاونا الحلف لاقلو رخوم واقع للو فلالاي انصاصيركم للو اويك غزا اويك تصنح لل معلتي وسيوسدكم تخاتاتلو مالتيو سلازي كن اذنا لو معنتي ناتندينو ناترك نبره ادغالو على الواقع مالتيو سلازي خازي قاصينا بتولو نا سيمينتو واقع نحلف نا سيمينتو واقع خندينيو لل نقص سلازي سيمينتو بتعمي قنيسنيو وقعد سولكم لجزاكم ساعات تعليكم لجزاكم ساعات او 20 30 نبره تشغري ولي جن هزجن لجزاكم ساعات تعليكم بتعمي حريف واقع حزوتني سيمينتو معنتي خندا يوتي لكم للا حادش قرشلو معنتي ان شطا ويعلنيو سلازي مجزات دولي ساعات تعليكم تولي لكم مجزات تخليكم كمكينا غزلكم تدلي ساعات تعليكم للا كاو شي قرشيل نقصه غزي كلخلكم سلخل تولي لكم خزي لجزاكم ساعات تعليكم غزلكم يخلي مالتي سلازي اسكم بتشا بوشت مسمر واتساب ايمو تيليجرام بفلاي واتساب تيليجرام تتصحف لي بتاع مسالي ايمو متحتي غزي سليات مالتي سلازي واتساب نا تيليجرام كن اونلاين سللخو ناو ملاخ تخوني يخو مالتي سلازي نالو ما انت ناس مين تواقع ازي مسل مالتي بحد شعرشي ان تشطالو ما انت وعليو سلازي نامنا نحلف لكم كاو نامناي بلوكيت واقع نرا بلوكيت خندينيتي لكم ما انت بعد 15 36 قرشي ان تشطيركم بعد 15 بلوكيت 36 قرشي بدنبي مايلستي انكرا بلوكيت البال 36 قرشي ان تشطيركم مالتيو لقنس كاوزهم للو ايطراطرو ويللا قنس لكوس لفلالي واقع كفطري خليغن انا جن لحاشه لبحر بوتا ري ጥንካሪው በደንብ ማይልሰት ቪዲዮ ለሎ ፈላላይ እንዲም ለሎ አዋጋታት ካው ካሉት በደንብ ቼጌራ ማእኸላይ ለሎ ዋጋ ይላቅሮልኩ ማለት ነው ስለዚህ ካብዙ ቀንስኒዮ እንደዝኒዮ ቱልን ቦሽት መስመር ታልኩም ሰዋት ግን አነ ዛለላ ዛማእኸላይ ዋጋ ለላ ጥንካሪው ሪ ለላ ዋጋ ይላቅሮልኩም ለለኹ ካው ተቀንሱ ጥራቱ ካሉት ለካሉ ነገሩ ቼጌርኩም መግዛት ሆልኩም ግን ሲልኩም ዋጋ በህምዛ አይን ተሽወጥሎ ለኩም ግን ብዙሕ ተለይት ቦል ጽብቆይ ግን بلوكيت كن بعد 35 قرشي انا تشطاوي علني له معنتي بعد 10 للا هندينا تشطيركم 38 قرشي انا تشطاوي علني مالتيو سلازي بلوكيت واغا ازي مسل ببزح توسد ساعات ليهم قناش نينا يولو سلازي سمدوال تخليهم نايو سلكي نوينكم طلخم يا مسوم قطا ترخيهم لولو نغير واغا مودا تخليهم مالتيو سلازي نا بلوكيت واغا ازي كاولنا اطيلا لنا الحلفو ناونا حشوا واغا نندري حشوا خندي شوط لواك تام قالتي لكمني حشوا لو معنتي كان لحالفه 11 قرشي قناش غيرو ناو 57 تمليس موصنيو مالتيو سلازي او نغرات لخونه قناشات ناتر يلركا صبوق يعني كاونا قاللا تا يوسخ دي لقنس للا دقيمك اقرولكم يا نارغاغصكم ويدما تشيك ناغوركم تقصليهم مالتيو ግን حشوا 57 لما انتي እና تشطيركم قي حشوا نا عابي عدي
تنبين للو كاوي مص مزحتي غزي قي حشوا نايمي قونجو نا تنبيننا ابي عدل بالو قتال موصو كاب نايميو لحاشا حشوا لك مالتي سلازي صعدوا لنيو ندم حشواتات جن زقيحيو حالف البال انفورميشن سلالرخو كااتوم تتغزو لحاش ነገር ትረኹ ትኾኑ ኢኹም ማለት እዩ ካው ነገርኩም ቀጽለ ድማ ናብ ናይ ጸጸር ዋጋ ኢና ንኸድ ጸጸርኻ ክንደኒዮ ትልኹም ነላ ጸጸር 43 እናትሽጠ ይርከብ 43 ሽሕ ኣብ ከተማ መቐለ እናትሽጠ ውዕል ነሎ ማዓንቲ እሱ እንታይ እዩ ኣብ ቀረባ ዝሉ ኣለኹም ሰባት ለለ ብዙ ዋጋ ትረኹ ትኾኑ ኢኹም ውጽል ወልኹም ትኾንኩም ግን ትራንስፖርት ስለለሎ ና ትራንስፖርት ሓሲኹም ተትመጹ ጽቦይ ማለት ናብ ከተማ መቐለ ዙርያ ኣለኹም እዩ ዝዋጋ ዝኒእምቢ ካብ መቐለ ዙርያ ወጻእትኩም ግን ንሽና ትራንስፖርት ምስትነዳድ ሌላ ዋጋታት መውሳኽ ስለለሎ እሱ ኣሲም ጌርኩም ኣምሩኩም ሓሲኹም ኢኹም ቼክ ዋጋ ተውጽኡ ለለኩም ማለት እዩ ስለዚ ናሓሽዋ ናጸር ና ብሉኬት ዋጋ እዝኒዮ ማለት እዩ እምኒኻ ክንደኒዮ ትልኩም ንቢያጆ እምኒ ለለ ተወስዱ ትደልስፋት ኣለኹም ንቢያጆ እንደም ለለ ከነግረኩም ከዚ እምኒ ትፍላለየ ዓይነት ከምነለው እዝውን ቼክ ጎሩ እሱ እንታይ እዩ ካብ ለሓሽ ካብ 13 ጀሚሩ እናትሽጠ ይርከብ እዩ ዝኸሰዓት ከተማ መቐለ ግን ኣና ኣብ ኢደ ለለው ዝኸሰዓት ዋጋኦም ግን እስካብ 15 እስካብ 16 ለለው ሽሕ እዮም እናትሽጡ ይርከቡ ማለት ነው ሓደ ቢያጆ እስካብ 14 ሽሕ እስካብ 16 ሽሕ ለለው ይኹም ዋጋ ትሕዙ ማለት እዩ ካው ግን ልቀነሰ ለለው ግን ቼክ ጎሩ ግን ብትፈላልዩ ይዘቶም ቶም ናኡኑ ዓይነቶም ምናምን ስለልፈላለ ለሓሽ ልባለው ዝኸሰዓት ለለው ንቢያጆ ግን ካብ 14 ሽሕ ጀሚሩ ካብ 16 ሽሕ ኣብለሉ ንቢያጆ እምንኒኦ ማለት እዩ ስለዚ በዚኣ መሰረት ኢኹም ናእምኒ ዋጋ ለተወስዱ ማለት እዩ ስለዚ ናዞም ናይ ኮንስትራክሽን ኣቁሑ ዋጋታት ና ከተማ መቐለ ንዕለ ሰርች አንተ ነበረኒ ፕሮግራም እዚ መስል ማለት እዩ ኣዋትልኹ ግን ሓደ መልእኽቲ ከሕልፈልኩም ይደሊ እሱውን ታዩ ተፈላለዩ ሽወጥ ገዛውቲ ኣብ ዝኸሰዓት ኣብ ከተማ መቐለ ብዙሕ ግዜ ይነግረኩም እየ ኣብ ለለኹሞ ከተማታት ትግራይ እውን የውናዮም ዓድግራት ትደልኹም ሽራ ኣብ ተፈላለዩ ከተማታት ትግራይ ቦታታት ለሓዝናዮም ኢና ምግዛእቱ ደል ሰባት ኣለኹም ብፍላይ ኣብ ዝኸሰዓት መቐለ ተገዚኹም ለሓሽ ኣድቫንቴጅ ትረኽቡኹም ካብ ባንክ ተምጦ ቆርሽኹም ወይ ድማ ምሳኹም ካብ ትሕዝዎ ኣብ ቦታ ኣብ ገዛኹም ወይ ድማ ተሰርሐ ያብለሉ ኣብ ተፈላለዩ ኣብ ሪል ስቴት ክኾን ይኽእል እዩ ኢንቨስት ገይርኩም ተጸኒሕኩም ኢንፍሌሽን ናዝዓዲ ትፈልጡ ኢኹም ብጣዕሚ 24% 25% ስለናወስኽ ልኸድሎ ኣሁን ዓይነት ኢንቨስት ገይርኩም ኣብ መሬት ኣብ ቦታታት ገይርኩም ገንዘኹም ተቐሚጥኹም ንቐጻለሎ ግዜ ሓሪፍ ዝኾነ ቅርሺ ወይ ድማ ብዙሕ ነገራት ኣብ ወርቂ ኮንተሎ ለሓሽ ነገር ገንዘብ ሰሪሕኩም ሰጸንሑ ፍላይ ኣኸዙ ሰዓት ብባዶ መሬት ክኾን ይኽእል እዩ ብተፈላለዩ ካሪ መማረጽ ካብ 70 ካሪ ጀሚሩ ክሳብ 200 ካሪ 300 ካሪ ንኢንቨስትመንት ደልዩውን እስካብ 5000 ካሪ ለሓዝናዮም ልሽወጡ ቦታታት ኒው ምግዛእ ትደል ሰባት ሃሊኹም ብውሽጥ መስመር ኮንታክት ጎርን ማለት እዩ ኣነ ንዓኻትኩም ሓሪፍ ባር ገዛውቲ ከሪእኩም ማለት እዩ ስኹም ደለኹም መሪጽኹም ኣብ ደለኹም ቦታ ገዚኹም ምጥቃም ትኽእሉ ኢኹም ማለት እዩ ክራይ ልትደል ታለኹም ለና ወፂና ንዓርፈሉ ዓድና ንመጽደልና ኒና ንዓርፈሉ ገስት ሃውስ ኮን ይኽእል ወይ ድማ ተፈላለዩ ካሬ ገዛውቲ ለለ ትደልኹም ኮንታክት ጎርኒ ስልኪ ካምጠልኹም እያ ካብ ለለ ኣብ መጨረሻ ነገርኩም ቢና ቢዝነስ ማሽናት ትደል ሰባት ኣለኹም ለና ናይ ወርቂ ና ብሉኬት ና ተፈላለዩ ዓይነት ማሽናት ለለ سون لحزنا يوصل لنا بوشت مسمر أواقعني نعختهم مثل حش واقع غير بيزنس تجمر له تدخلوا مس ايديو حرف البالو ماشينات مس واقعهم كلك الخوي مالتيو ስለዚህ እዚህ መስል እስካ ሐዝግን ላይክ ለጎርኩም ሳታልኹም ወይ ድማ ሰብስክራይብ ለጎርኩም ሳታልኹም ደግምኩም አረጋግጡ ማለት እዩ አብናጋ ፕሮግራሚንግ ብናይ ብረት ካሉት ዋጋታት ተመሰክ መጽኩም እስካ አብናጋ እንደረኸብ ሰላም ንዓኻትኩም ይሁን ደቂ ዓዲ ቻው